السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ اڄ فرینڈز ݙیکھ سڳدو میری بیک سائیڈ، اڄ ساݙے علاقے دے وچ دھند ہے اور انتہائی شدید سردی ہے۔ ساکوں دور دور تک کیا، ساکوں قریب قریب توں وی بندہ نظر نہیں آندا، انتہائی دھند ہے۔ تساں میݙے بیک سائیڈ ݙیکھ سڳدے وے۔ اور اساں صبح صبح اٹھے ہیں، ناشتہ وغیرہ کرݨ توں بعد اساں ہݨ سکول ویندے پئے ہیں۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ میں سکول وچ ٹیچنگ کرینداں۔ جیویں کہ ویورز تہاکوں پتہ ہے کہ سردیاں دے ݙینہوار ہوندن، انتہائی موسم سرد ہے۔ ویورز میݙے بیک سائیڈ تساں ݙیکھ سڳدے وے کہ انتہائی شدید دھند ہے اور اساں گرم بستر چھوڑ کے سکول والے پاسے ویندے پئے ہیں۔ تے ساݙی حکومت وقت کوں اپیل ہے، ریکویسٹ ہے کہ سردیاں دے پیش نظر انہیں سردیاں کوں ݙیکھ کے سکولیں دے وچ چھٹیاں کرݨیاں چاہیدیاں۔ اے ویورز، گندم واسطے تاں انتہائی دھند دے بارے ݙسایا ویندے کہ فائدہ مند چیز ہوندی ہے، اور ساݙے واسطے، انسانیں واسطے، جانوریں واسطے انتہائی اے سردی شدید ہے۔ اور تساں ݙیکھ سڳدے وے کہ دھند دے وچ ہتھ کوں ہتھ نظر نہیں آندا، انتہائی شدید سردی ہے۔ اور سکول گوئنگ جیڑھے بچے ہن، انہیں واسطے انتہائی مسائل دا شکار ہوندن۔ او منہ وی دھو کے سکول کائنی ویندے۔ تے تساں ݙیکھ سڳدے وے کہ اتنا دھند ہے، بہت زیادہ دھند ہے، ہتھ کوں ہتھ وی نظر نہیں آندا۔ اے تساں نظارہ ݙیکھ سڳدے وے۔ اے ویور تساں ݙیکھ سڳدے وے کہ میرے نال موجود ہن ساجد بھائی۔ اساں انہیں کولوں پچھسوں سئیں، تساں کیڑھے سکول پڑھدے پیو؟ ڈگری کالج، گورنمنٹ کالج علی پور۔ ڈگری کالج پڑھدے پن، فرسٹ ایئر کلاس دے سٹوڈنٹ ہن۔ تے ݙیکھ سڳدے وے کہ انہیں دی کیا حالت ہے سردی دے وچ، انتہائی شدید سردی ہے۔ تساں حکومت کوں کیا آکھسو چھٹیاں دے بارے؟ کہ او چھٹیاں کرن تاکہ اساں سردیاں کنوں بچ سڳوں، تے ساݙا سکول بھی بہت دور ہے، جنہوں سفر کرتے ہوئے بہت سردی لڳدی ہے۔ ویورز، اساں فتح پور جنوبی دے رہائشی ہیں، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، اور 12 کلومیٹر دور ہے اتھوں کر علی پور۔ اے بھائی موٹر سائیکل تے ویسن، انتہائی شدید سردی ہوندی ہے۔ تساں آپ اندازہ کر سڳدے وے کہ انہیں دا ہک تاں ٹائم the ضیاع ہوندے، شدید سردی دے وچ اے سٹوڈنٹس علی پور ویندن پڑھݨ واسطے۔ ساݙی حکومت وقت کوں اپیل ہے، ریکویسٹ ہے کہ جلد توں جلد چھٹیاں کیتیاں ونڄݨیاں چاہیدن۔ ویورز، اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہووے، ساݙے یوٹیوب چینل علی باقر ولاگ کوں سبسکرائب کرو، ساݙی ویڈیو کوں لائک کرو اور نال گھنٹی دا نشان ضرور دبا ݙیسو تاکہ ساݙے نویں آوݨ والے ویڈیوز دی نوٹیفیکیشن تساں تک ریگولرلی پہنچدیاں رہ ونڄن۔ بہت جلدی ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ خوش رہو، خوش رکھو اپݨے آپ کوں اور اپݨے بچیں کوں سردی توں محفوظ رکھو۔ اللہ حافظ۔